Allah
بك الموت جكو سجدا حات تو ذرا خیمے میں آ تو غازی تو ذرا خیمے میں آ
ذرا پہلے میرا اصغر کو پانی پیتا ہو غازی تو ذرا پہلے میرا ٹکڑے ہوئے تیرے عشقوں میں سب سے ٹکڑے ہوئے تیرے عشقوں میں سب سے ارمان دل میں بازو کے سب تھے ارمان دل میں بازو کے سب تھے زینب کو بازو Oh.
أنا داروف الكل ينقص أبين أنا أبو طيب أبو نجدوم ما خاص بس شهزادي زينب سلام الله عليها أنا الكل ينماتم كره السلام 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 I'm gonna go get ya.
لا إله إلا الله
سرنا سرنا سرنا
وارث الأنبياء